بسم الله بسم الله الرحمن الرحيم الرحيم ليلة كلمة طيب ليلة كلمة طيب طيب مان باس طيب مان باس لا إله لا إله إلا الله إلا الله محمد محمد رسول الله رسول الله نہیں ہے کوئی معبود سوائے اللہ تعالیٰ کے اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ کے پکے رسول ہیں کل سب بچوں کو یہ سبق یاد ہونا چاہیے سب سے سنوں گا کل چلو